Раҳим Продакшн. بیا لبای کیه؟ بیا بیا. لبای جان، بیا. های در دختر صدقه نغزین. بیا در. سلام علیکم قدماتون خاله جان، سلام صدقه. میکنی قدیما. نغزین، خوبه؟ سلامتی ها خوبه؟ خاله جان. اه، اصلا نغزی بچه، خوبه؟ خوش آمدین. در روتون صدقه، در قدماتون صدقه، بیا. خاله جان، ما ای کانال رحیم پرادکشن اومدگیم برای هنرمندی سیاحی. ها، رئیس محله گفته بود ای تلویزوره. تلویزور، تلویزور. ترم در تلویزوری. ما هم در تلویزور کار میکنم. ما رو همجا روی کردن که شما را съёмка کنید. ای در قدماتون صدقه. بیاین بیاین، بدرو بیا بچم، یا پیله چوی یکتون کنم، بیا. مال، بیا. مال، مال. بیا بچم، ترم بیا بیا. رفتیم، بیا. هایده این چوکا دستایی تا. ای نوار گرفته است. ما هم نوار گرفتیم. نوارش چه بچم؟ خیلی съёмка میکنه، صورت میگیره. ای ای، نه ای بچم، بمونش اوبالای میگن ای صورتگیری. نه، اوبالای. بکش کامرا. ای بکش بچم، بی جوندار تا گم که گم که جوندار تا او بولای بچم. آه. بیا یا پیاله چای بگی بچم، اینجا بیا بیا، یا پیاله چای تون بیا یا پیاله. خاله بیا. اینمی گاوی خدمه، گاوی نوزایدگی خدمه. آه، اینمی گاوی خدمه. بیا بچم، بیا بیا، یا پیاله چای تون. اه، خاله جان، بستنولی تو اکه رحمتی کلان. هی یا پیاله چای تون. خاله جان، ای خیلی عیبه که بچم. نه یا خود نداره مکه چی. ای بچم، بیا ترم بیا. مال، ایت مال. های یا پیاله چای تون کنم. съёмка کنیم خاله جان ما. خاله جان، ما ای همه بچم، گمش که چی پایی. ما گفتنیم که امی زنهای روزگار دیده را съёмка کنیم و دا سپارش دیگه باید که съёмка کنیم در تلویزور. گفتی ختان که پرتویم شه. انا ما هم بجا درک دادم مونا آمدیم. گوسالتون هم میایم. اه. کادرش میگیریم. بگیری چی کاره میکنیم بکنیم. نامش چی میگن؟ صورت هم ای بگیریم. در دختر برم او بالا میگن او بالا من ای ای من نمیگیرم. برای چی کنیم دختر جان؟ نمیگرفته. بیا خانه اه، کمپیر ساجده یک پیاله چای تون میریم. نه میکنم. رحمت. کجا میرین؟ خانه کمپیر ساجده بریم، او را بگیریم کامرا شما نمیگرفته. چون میکنی او را در تلویزیون نشان در میتم. تلویزیون نشان میتم. خاله جان، звезда میشیدی آخی. ای ای بچم، خیمره چون که در او کمپی سجده و خبیبه سوزی نیست. آخه یا هازی بیوه شیطونه های. هازی گفتن که نمیکنم او بالای. نه نه، میکنم بچم. های خیلی او ساجیده من شوخیتون کردم. ما مردم ده که شوخی من گفتم اگه شوخیتون کنم یا پیلچه مرا بخرین. نه یک رحمت. چی بیا بگم؟ خیلی. چیکار کنم بچم؟ ما چیزی میگیم، سوال میدیم، ای فقط بچم. شما جواب بدین. ای ای این خطی تو نه. های خطی ما نه. گودم علی. بیا من به گو اومده بیا، کلمتون ای نکنم. گو، بیا. ای گو. چیکار کنم؟ چی بگم بچم؟ بازی به. سلام علیکم بیننده تماشابینان کانال رحیم پرادکشن. خطی ما هستن خاله نوری. ما حاضر میفهمیم زندگی را میبینیم. رکلامم که ها. خاله نوری 21 فرزند داره بگو. آه، خاله نوری 21 فرزند داشته. این حاضر میبینیم که در زندگیش چیکارا خطی مشغول است. بیا خاله جان. لبای جان. همی گاوتان سر میکنیم اکه. ای یگون دخی میزدم، یک ولی بوی تنم نه، نه بوی بوی دخی گو داو آغل با جانم. ای با ایو شهر نه، هیچ عیب نیست، صد ما خودمون فایزه. در منتاج دوخی میزنیم. هم خیلی خیلی مالی اگر خاله بیا در جان. بچه سا جون. اکم همه گاوی شما چند لیتر شیر میداده باشه امی سحرا؟ اگه در خاله در تبم برا. اگه گوش که بچم، من همی هر سحری پگویی همی خواب میخیزم، همی گاوا را که میجوشم، این همی یک گاوا که خدم 5 لیتر شیر میتیه. آه، فهما ساز ساز. 5 لیتر شیر میتیه. بعد خاله جان، لبا جان. چند لیترش هم میفروشیم با؟ حاضر بچم یک نمال مساز کنم که بچم اوجا میبینم با عذاب نمیشوه. لبای ای سر بگو بچم. میگم خاله جان. لبای. همه گاوتان 5 لیتر شیر میداده، بعد چند لیترش هم میفروشیم؟ 5 لیتر شیر میته بچم همی گاوم. نه، هر سحر 6 لیترش هم میفروشم. ها. تماشا بینان گرامی، کم ترک خاله نوری ما سراستیمه شده. ایجاش یگان فکر نکنه نکه رحیم قیچش میکنه. خاله جان، ای اپراتورا همش ای خودمون سراستیمه نشه. بچه خود من آخی. همش ای خودمون. حالا یا چو یک شم نکنم. ها خاله جان. لبا جان. همه گاوی شما چند لیتر شیر میته؟ چند لیتر؟ ها. آه، گفتم که بچه همی گاوی من هر سر 5 لیتر شیر میجوشم. همی گاو 5 لیتر. Ҳами гои ма 5 литр шир Баъд метия. чанд қаса мефурӯша? 6 литр ша мефурӯшум, бачам. Холайсо Нури. Лаббай, ҷон. О, чихел шашта, ҳа? Чихел 6 литр? Ох, 6 литр ша мефурӯшум. Охи, чихеле, чихели 6 литр? Е, ту не ки духтари часпак будай, ай? Ба ман ай 6 литр зиёд бифурӯшум, о ба и гулаки сағири кабири ма чиро бихӯра? Салом алейкум, тамошобинони азизу гироми қадри канали Раҳим Продакшн. Ҳама гуфтанд, шумо барои чӣ розыгрыш намекунед, яъне бозии бурднок ҳам хелас. Мо розыгрыш намекунем? Чӣ ба мо намекардаем ба наздикӣ? Да, мо ба наздикӣ тасмим гирифтем, ки розыгрыш кунем. Реки рости гап дар сари ҳамин, ки мо шароит мо ӯ қадар хуб набуд, ранги сайтҳои престижный мо натонистем розыгрыши баланд карда, ранги мо камбағало дар розыгрыш кардем. Розыгрыши мо бесомон, бесумай, бепулай. Дар уҷа шумо метавонед, ки чӣ кор кунед? Ба канали Раҳим Продакшн медроен, дилдилака меҷиқен, лайка меҷиқен, обуна мешен, подписаться мекунед, ба инстаграми Қош ТВ Сараҷон 98 ва ба инстаграми анами апаи меҳрубони мо Ганҷина, чӣ ном дора инстаграмтон? Ганҷина Бону. Ганҷина Бону медонед, лайта қошқатӣ мезанед. Тӯҳфаҳои бозиҳои бурдноки мо: якум, харгӯши бо номи Лайка аз Ганҷина Бону баҳри шумо ва призи дуюм аз номи муҳтарам Қош пешниҳоди шумо мешавад. Ҳозир дар кадр мемонум. Ана яке аз сюрпризҳои мо, бизи шохчингак қатӣ як чӯҷаш, ина марҳамат, пешкаши шумо. Як нокияи билайни дига ай тарафи спонсори мо, чилла подарка, айфони тоҷикӣ. Марҳамат, подписаться ю лайка фаромӯш накунед. Мегзарем ба сюрпризи гарени. Бародарои азиз, ина бо да призи мо як призи дига, мирғи ҷолаҷола бо 16 та чӯҷаш айноми Калмиқҷон пешниҳод карда мешавад. Як мирғи ҷолаҷола. Ина, бародарои азиз, айноми Раҳим Продакшн як гусолаи холдор подарка баҳри шумо. Классу дилдилака фаромӯш накунед. Ногуфта намона, бародари азизи ман, ҳамин гусола насиби кӣ мешавад? Ай ҳамун подписчикои мо. Гуфтем, ки розыгрыши мо пулакӣ нестай, ройгонай. Салом, дӯстони азиз, инак тӯҳфа, шоҳҷоизаи анами розыгрыши мо 200 000 подписчики Раҳим Продакшн шавад. Ман ҳамин шоҳҷоизаро ба шумо туҳфа мекунем. Маъқул кардем. Ё бачо, бигзарем. Айбар, акай Қурбонуш, бигзар байн тондамо. Ина, акай Қурбон, як дуош мети барои туюш. Ҳоли аввал ташкилия ме, аввал пешаи.